السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ دوستو، اڄ تہاکوں سیت پور دا وݙا وپاری راجہ طارق نال ڳالھ کرویندوں، جیڑھا علاقے دے وچ مال گھندے تے اڳوں بٹھیں دی سپلائی کریندے، بٹھیں دی وی سپلائی کریندے تے اڳوں پریس آلیں کوں وی ݙیندے۔ جلال پور پیر آلا، شہی آلا، احمد پور، رحیم یار خان، جتھاں جتھاں پریس ہن، انہاں دیاں اپݨیاں ٹرالیاں ہن، چار پنج ٹرالیاں ہن، 18 فٹیاں، انہاں نال ڳالھ کرن۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام سئیں۔ اچھا سئیں، اے اپݨا علاقے دے وچ تساں خریداری کریندو، کیڑھے طریقے تے کریندو؟ علاقے سئیں خریداری کر تے اڳوں اپݨا لودھراں بھیجیندے کھڑے ہیں۔ ٹھیک ہے۔ اتھاں ریٹ ساکوں اچھا ملدا پیا علی پور کنوں۔ ٹھیک ہے۔ تے لہذا جیڑھا نا ݙو چار ٹرالیاں ڈیلی بھریندے کھڑے۔ ترے ٹرالیاں یعنی کہ ڈیلی دے ویندے پن؟ جی، جی، وݙیاں چار چار۔ یعنی کہ 1500، 1600 مݨ ٹرالیاں توں ویندے پن ڈیلی دے؟ ڈیلی سئیں۔ ٹھیک ہے۔ اپݨے علاقے دی ترقی کیتے۔ اپݨے علاقے دی ترقی۔ تے علاقے دے وچ جیڑھا مال ہے اپݨا، انہاں کوں پیسے ایڈوانس ݙیندو یا موقع تے ݙیندو؟ جنہیں کوں ضرورت انہاں کوں ایڈوانس ہی ݙے ݙیندوں، جیڑھے موقع تے گھن ویندے انہاں کوں موقع تے کنڈے دے اُتے ݙیندوں، 1 روپیہ ادھار کائنی رکھیندے۔ ٹھیک ہے۔ اچھا، ہݨ تہاکوں ݙکھیندے ہیں اسیں انہاں جیڑھا ٹرالیاں لوڈ تھیندیاں پن۔ اے ٹرالی لوڈ تھیندی پئی سئیں 18 فٹی۔ اے راجہ طارق دی اپݨی جیڑھی علاقے دے وچوں چا آندی ہے ٹرالی، تے اتھائیں ولا ہنے کوں اتھائیں اپݨا اتھائیں ٹھیا لائی کھڑے، ایں ٹھیے تے مال سٹیندے تے ولا ٹرالیاں کوں سپلائی کریندے۔ اے کھڑی ہے سئیں جلال پور پیر آلے دی ٹرالی وݙی، 20 فٹی۔ اے مال سئیں لوڈ کریندے پن۔ اے اسٹاک ہے مال سئیں سیت پور کنڈے دے نال۔ جیڑھے بندے کوں ضرورت ہووے، اوندا نمبر وی ہوسی پیا، فیس بک تے وی، یوٹیوب چینل تے وی، سرائیکی منڈا علی پور یوٹیوب چینل ہے۔ اوں چینل دے اُتے تساں اوندا نمبر وی، کانٹیکٹ نمبر وی ہوسی پیا۔ اے سئیں ٹھیا ہے، بالکل سیف ٹھیا ہے، بارش کنوں وی پاک، یعنی کہ مال بالکل صاف ستھرا مال ہے۔ ایݙے کے مزدور ہݨ تھکے ٻیٹھن۔ ٹھیک ہے۔ اے ٹرالی ہے سئیں، جیڑھی 20 فٹی ٹرالی ہے۔ اے راجہ طارق دی آپݨی ٹرالی ہے سئیں۔ نہیں، اڳوں آ کھڑ، اڳوں۔ اے سئیں راجہ طارق دی آپݨی ٹرالی ہے۔ اے ٹرالیاں جیڑھیاں اے ٻاہر دیاں ہن، اے رحیم یار خان دی ہے اے ٹرالی۔ تے اے ٹرالی ہے جلال پور پیر آلے دی، جیڑھی اے ٹرالی ہے 600 مݨ وزن چیندی ہے۔ اے ٹرالی، اے وی ٹرالی جیڑھی ہے اے 500، 550 مݨ چا ویندی ہے۔ اے جی اتنی کر کھڑو۔